300 300 حساب دخون اب معلتي اندارغفه نحنا ግን እድል ተዋሂብናል ውሽጣዊ ድሌታትና ላይ የሰራስረና ነበር አፍታ ደጋዊት ዓለም ንምንዮ ነገራት ንድዮ ነገራት ንሰምዑ ነገራት ንሱን ልብና ከሰራስራ ይባልና አብ ሕልም ደሃሎ ደለዎ ሰብ ምናልባት ከተሰለሰ ሰባት ክኽልኮሎ ይኽእሉ ኾነ ግን ዕላማ ስለደሎ ክበጽሑ ኣለኒ ኢሉ ደሓዘ ቦታ ስለደሎ ነዞም ከተሰለሰ ክኽልኮሎ ሰባት ደይኮነ ንተዓተው ማዕተ ደይኮነ ክኽፈተሉ ንዝደሊ ካለ ማዕተ ይልኹሕኩሕ ዲግሪ ደይክህልዎ ኽእል ሰብ ዲፕሎማ ዶ ፕሮሰስ ዶ ኣሜሪካ ደይከተይድ ኽእል ፕሮሰስ ዝገብረሉ ሰብ ደይክህሉ ይኽእል ኾን ድሕግዞ ሰብ ክስእን ይኽእል ኾን እቲ ዝዓበየ ፓወር ኣብዛ ዓለም ተዳህዲ ግን ጅስት እምነት እዩ ክንነብሮ እንደሊ ህይወት ክንሓፍሶ ንደሊ ምህርቲ ኣቐዲምና ክንዘርኦ ክንክላልና ኣብ መጨረሻ ኩሉ ሰብ ነተሓሳስቡ ውፅኢት ይንኾን ሓሳብና ንሕና ላ ንቆጣፀሮ እምበር ንሱ ክቆጣፀረና ኣይንፍቀደሉ ብኣእምሮና ዓና ከመሳርሒ ዳ ተዋሂብና ኣገልጋሊና ኢዳ እምበር ኣገልገልቲ ክንኮን ኣይኮነን ኩሉ ህይወትና ንቐስሞ ነገራት ትምህርቲ ዘይኮነ ደሊና ደሎ ጥበብ እዩ ደሊና ኣሎ ኩሉ ትምህርቲ ከዓኒ ናብ ጥበብ ዝቕየር መሓሲ እንተዳልከውን ከተተግብሮ እንተዳ ዘሚርካ ሽግርካ ብዘምፅኻሉ መንገዲ ተመሳሲልካ ሽግርካ ብዘምፅኻሉ መንገዲ ሽግርካ ይትፈትሐነካ እዚ ናብ ገዛ ርስና ተመሊስና ከዓ እንታይ ንግበር መፍትሒ ንድላ ሞር ጊዜ ኣብ ውሽጥና ነጥፍ ናብ ገዛ ርስና ንመለስ እንታይም ድሌታተይ ኢልና ኣብ ገዛ ርስና ክምለስ ተረኺና ካብ ምምሳልና ውፅኢና ውብል ክሬት ተረዳዲናና ተዛዓበየ ሽግር ዝንኾን በለ ንምንታይ እንተራኢልኩምን ዓወት ብዝግባእ ዘይምርዳእናን ኣበይ ከም ዘለናኻ ብዝግባእ ዘይምፍላጥናን ዘይምፍታሽና እንትራል which is ድሌታትና እንታዮም ዝኽብለኩም ፀናሕኩ ነገራት ኣበይ ከም ዘለኻ ዘይምፍላጥ መዓሳ መሲልኩም ህይወት ትሓርብተካ ካበይ ናብይኻ ትኸይድ ከም ዘለኻ ደይርደካ እንተዳ ኮይኑ ውሽጣዊ ድሌታትካ ከም ደይከይድ እንተዳ ኮይኑ ሽዑ ኢኻ ዓለም ትሸዓተ ትብል ክሊር ጋዝ ሽዑ ኢኻ ጎደለያ ዓለም ትብል ሽዑ ኢኻ መቕረት ትስኖ ኣበይ ከም ዘለኻ እንተዳ ፈይድካ ግን ብዝግባእ ገዛ ርስኻ እንተዳ ፈትሽካ ግን በቃ ካበይ ናበይ ትኸይድ ከም ዘለኻ እንተዳ ፈሪድካ ኣትሊስት ዳይሬክሽን ሒዝካ ስለ ዘለኻ ወላ ውደቕ እንዳተሳእካ ወላ ዝኾነ መንገዲ ኣይፈጠረልካ ግን ናበይ ከም ትኸይድ ወሲንካ ስለ ዘለኻ ካልእ መንገዲ በቃ just ተሓይል ወላ ምሳኻ ኢሉኾን ካልእ ሰብኣይ ወስደልካ ናበይ ከም ትኸይድ ፈይድካ ስለ ዘለኻ ድሌታትካ ንምትግባር ብንጎ ክተስብ ከለኻ ብንጎ ተሲኡ ሰብ ስራሕ ስለ ዝኸይድ ደሎ በቃ ናብዚ ዓደ ዝመፂ ፕሮሰስ ዝገብር ስለ ደሎ ስቕኢልና ፍቕራዊ ህይወት ኣቱ ስለ ደሎ ደይኮንካ ተኣቱ ይሃብ ዕላማ ኣለካ ብዲዛይን ኢኻ ትኸዳ ህይወት ክሊር ስለዚ በቃ ብዲዛይን ትኸዳ ክሳብ ዝሃለኻ ከኣል ኣትሊስት ወላ እንተወደቕካ ኣበይ ወዲቕካ ከም ዘለኻ ትፈው ሰብ እኮ ውድቆቱ እኮ ኣበይ ከም ደወደቐ ምርዳእ እኮ የወላ ድስእ እንደሎ እሱ እኮ ይትሽግር ኮይኑ ደሎ ዩኖ ኣበይ ከም ደወደቕካ ናበይ ክትከይድ ስለ ዝደለኻ ኢኻ ወዲቕካ ዩኖ እቲ ቦታ ተዘይ ኮይኑ ግን ጀስት ሓደ ሰብ ገይሩ ኢልካ ትገብሮ እንተዳ ኮንካ ኣበይ ከም ደወደቕካ ወንደይ ክርደካ ክኽእል እዩ ድወደቕካዮ ውሽጣዊ ድሌታትካ ብዝግባእ ደይምምማይካን ኣበይ ከም ዘለኻ ደይምፍታሽካን ኢዳ እምበር ኣብ ካልእ ቦታ ኣይኮነን ክሊር ገዛ ርስና ፅቡቅ ጌርና ንፈትሻ ብዝተፈላለዩ ዓውድታትና ህይወት እንታይ ልደሊ ክሊር እንታይ ተፈላለዩ ናይ ህይወት ክፍልታት ኣሎ ብፍቕራዊ ህይወተይ እንታይ ዓይነት ፍቕራዊ ህይወት ብሪሌሽንሽፐይ ክኾን ይኽእል ብገንዘበይ ክኾን ይኽእል ብህይወተይ ክኾን ይኽእል ብሕልመይ ክኾን ይኽእል ህይወተይ እንታይ ዓይነት ትርጉም ይክህልዋ እዩ ዝኽእል ዘርሳብቲ ገዛ ርስኻ ጥራይ ክትፍትሽ ዘለካ ገዛ ርስና ክንፍትሻ ከለና ከዓኒ ምናልባት ኣብዚ ሕጂ ክብሎ ምስ ሰብና ተመሳሲልና ኣብ ውድድር ኣቲና ገዛ ርስና እንዳተጨነቀት ገዛ ርስና እንዳተበሳጨወት ሰላምና ምናልባት ደስቴክ ሰላም ወላ ንሰብ ተዘሪጉ ክኾን ይኽእል እዩ ክሊር ጋይስ ምናልባት ሰላምናትና ንኻልእ ሰብ ኣረኪብና በቃ ሰላምና ዝርግርግ ኣቢሎ ብፍቕራዊ ህይወት ሕማቕ ነገራት ኣጋጢምና ወይ ሰብ ጠሊምና ብዙሕ ነገራት ክኾን ይኽእል እዩ ብፍላይ ብዙሕ ሰብ ደጋጥሞ ኣይደኖ መብዛሕትኡ መንእሰይ ስለ ዝኾነ ስደት ዘሎ ሰብ ደጋጥሞ ሓደ ነገር ትራህሊ ኣብ ፍቕራዊ ህይወት ውድቀት ይደጋጥሞ ክሊር እሱ ነገራት ከዓ ንምንታይ ደጋጥም ተራእና ጀስት በቃ ምልኣት ክትረኽበሉ ኢልካ ዳ እትኸዮ ፍቕሪ ኣቐዲምካ you need to check it ናይ ሓቂ ደልየ ዳ ኣትንካ ደልየ ዳ ኣትነሎ ኺልካ ክትርደካ ክኽእል ኣሎ ኣትየሞ ገይሮሞ ኣሎ ኢልካ ወይ ጀስት በዚ ንሪኦ ዘለና ካብ ደገ ድመፅ ነገራት ብኡ ጥራይ ንኣቶ እንተዳ ኮይና ግን ገዛ ርስና ፍትሽ ክንክዳልና ናትና ጎደሎ ኣብ ካልእ ሰብ ክንረኽቦ ኢና ኢልና ከምንልዕለ ኢና ንኣቶ እንተዳ ኮይና ይትርን ተሃፐን ምናልባት ግን ከምኡ ስለ ዝተፀበና ንመሃቢልና ደይኮና ካብ ካልእ ሰብ ንምቕባል ኢና እንተዳ ኸይድና ግን ምናልባት ካልእ ሰብ እቲ ንሕና ንደለይ ነገር ተዘየቐቢልና ሲእንያ ክንኮን ንኽእልና ኣጋጢምና ክኾን ንኽእል ብዙሕ ሰብ ዘጋጥሞ ነገር እዩ ክሊር ጋይስ ኣብታ ሰዓት እዚኣ ግን ዋቴቨር ሃፐን ገይሩ ዘሎ ነገር ሃፐን ኮይኑ ኣሎ كتحلفو زي نبركع وانا تمسح على سبع حلف قال لك بدي لك انه قال لي فكا هيدلو
ወይ ክትረኽቦ ትደሊ ክትማሃሮ ትደሊ ዝኾነ ትምህርቲ ነይሩ ከይተማሃርኪ 5 ዓመታት ሓሊፉ ክኾን ይኽእል እዩ ገዛ ርእስኻ ትፍትሻ ከለኻ ምስ ብዙሓት ሰባት ትመሳሰል ነርካ ክትከውን ትኽእል ኢኻ ንምንታይ ደይ ሰለጠኒ ንምንታይ ከምዚ ኮይኑ ፕሮሰስ ኢልካ ብዛዕባ ገዛ ርእስኻ ገዲፍካ ካልኦት ሰባት ስለ ዝሰለጠኑ ኢልካ ብዛዕባኦም ትጭነቕ ክትህሉ ትኽእል ነርካ ትኾን ኢኻ at the end of the day ብዙሕ ሽግራት ላይ ጋጥመና we just have to accept it ምንም ንገብሮ ነገር የለም ኣብቲ ማልኻ ዝተፈጠረ ነገር ኦልሬዲ ተፈጢሩ እዩ ክሳብ ዛ ሕጂ ኩነታት ትኾን ዘላ ነገር ኦልሬዲ everything is ኮይኑ ክሊር ኣብ ተፈሲ ኣይተዛረብ ኮፍ ነገር ክሊር በቃ ልጠፍጥ ኣፊሎ ከነስተኻኽሎ ንኽእል you know ኣበይ ከም ዘለኻ ስለ ዝፈለጥካ accept እንተ ዘይጌርክያ ግን እንተ ደኣ ትቃወሞ ሃሊኻ ግን ንምንታይ ከምዚ ኮይኑ ንምንታይ ከም ዝጋጥመኒ ንምንታይ ይሰልጠኒ ንምንታይ ከም ዝግበርኒ ንምንታይ ድውድልን ትብል ተራ ሃሊኻ ግን ተቐበሎ ደይኮካ ትቃወሞ ኢኻ ዘለኻ ኦልሬዲ ኻን ተፈጠረ ነገር ኮይ ዘይተፈጠረ ነገር ተደኾን ሓራ ኦልሬዲ ተፈጠረ ነገር ድኾነ ነገር ድኾነ ኮይነ you don't do anything ትገብሮ ነገር ይብልካ ክሊር በቃ ደበደለኻ ሰባት ንይባሃልዮም you just have to say ይቕሬታ ንገዛ ርስኻ ክትዕመካ ንገዛ ርስኻ ሪኻ ክሳብ ሕጂ ኣነስ ቅርስስቲ ኣነስ ኣይኮነለይኒ ኣነ ኩዕድለኛ ኣይኮንኩ ትብል ተራ ነርካ ኸኣኒ ንመን ይቕረበ ዘላ በቃ ንነፍስኻ ክሊር ጋይስ ሶ ፈጣሪ እንታይ ይብል ፈጣሪ ኩሉ ግዜ ደስ ትብለና ሓደ ነገር ተዳሊ በቃ ዝገብሮ ይፈልጥነ እሞ ንምንታይ ምክንያቱ ይመሳሰሉ እዮም ወላ ንሶም መሲልዎም እዮም ከም ድገበሩ ክሊር ጋይስ ኩሉ ደምፀሩ ለካ መመሳሳል ደምፀ ሽግር እዩ which is what we call as a paradigm ንብሎ ነገር እዩ ስለዚ እስኻ እውን you don't know ትገብሮ ነገር ኣይትፈልጥነ ኢኻ መጀመርያ you have to say በቃ ንገዛ ርስኻ ትፋታሕ ትኽእል ኣለካ ማለት ምስ ገዛ ርስኻ you have ዕርቂ ክትፈጥር ክትክእል ኣለካ accept everything ካልኦት ሰባት በቃ ንሕና ከም ደለና ኢና ክንቀበልና ደለ ሓቂ ምስ ሕማቕ ነገራትና ምስ ሕማቕ ጎንታትና ክሊር ቻለኹ በዚ ንሕና ኻነ ገዛ ርስና ምስ ሕማቕ ጎንታትና ኾኑ just accept ንግበራ ምንም ዝኾኑ ነገር የብልና accept እንተ ደኣ ጌርና ሽግርቲ ንኸብቅዕ ኢና ንገብሮ ደለና ክሊር ብሓንሳባና ሶ መጀመርያ ነስ accept ኣዋርሰብ ቅድሚ ናብ ካልእ ነገር ንኻድና ቅድሚ ናብ ካልእ ክሬት ምግባርና just በቃ accept ንግበሮ whatever happen ገይሩሎ ኣብ ሂወትና በቃ ብምንታይ መንገዲ እንታይ ዘይተረደና መንገዲ ክኾን ይኽእል እዩ ዘይክግባኣና እውን ነይሩ ክኾን ይኽእል እዩ ግን happen ገይሩሎ ዝኾነ ነገር እንታይ ትገብሮ ትኽእል በቃ ስለዚ you just have to accept it ክሊር በቃ ክኾን ኣይነበረን ኮይኑሎ ግን accept ገይረ ኣለኹ ኢልና እንተ ደኣ ንቕበሎ እንተ ደኣ ሃሊና ሽግራትና ንኸበቅዕን ምምሳልና ንኸበቅዕን ሓድሽ ሂወት ንኽንጅምር ሬዲ ኢና ንኾን ዘለና at the end of the day ካን በቃ ተመስገን ንበል ኣብዚ መብዛሕና ንኣብነት ዝኹሉ ነገራት ሓሊፍና ኣትሊስት እኳ ዛ ሕጂ ዝበልናያ ጥበብ ስለ ዝረኸብና ምምሳል ገዲፍና ክሬት ንግበር ስለተባሃለ ብዛዕባኡ ከተመስገን ትኽእል በቃ ሂወትና ብምስጋና ነዘቕልባ ብዙሕ ከነመስግነሉ ነገራት ኣሎ ወይ ድሳኣንያ ነገራት just ብምምሳልና ድሳኣንያ ሓደ ነገር ክህሉ ይኽእል እምበር ናብ ገዛ ርስና ተመሊስና እንተ ደኣ ክንፍትሽ ከይድና ብዙሕ ነመስግነሉ ነገራት ኣሎ ከምዚ ኢና ንዘራረብ ዘለና ኢቨን ክንመሳሰል ድገብርና ሰብ ንኽንስእን ድገብርና ሰብ ንኽብድለና ድገበሮ ኤቭሪቲንግ ዝኾነ ብሂወት ምህላውና እዩ ሰለስተ ይተመስገን 200,000 ሰብ ድኾን ኣብ መዓልቲ እንዳረገፈ ንሕና ግን ሂር ዊኣል ዕድል ተዋሂብና ኣሎ ኣይና ዕድል እዩ ተዋሂብና ኣሎ ብናይ ሎሚ ኢንተረስቲ ክንከይትላ ኮይና ኣይና ዕድል እዩ ብምስሳል ግደፉ እሞ ናባይ ተመሊስኩም ውሽጥኹም ድለይ እሞ መንገድኹም ከኣኒ ፀረጉ እዩ ካልእ ኣይኮነ ክሊር ትማለና በቃ ብፅባሕና ንኸይንደግማ እዩ ሎሚ ሓንቲ ተዋሂባትና ኣላ እስከም ኣለኹም ሓቂ በቃ ተመስገን ኢና ብሎሙ ከነስተኻኽሎ ንኽእል ነገራት ተደኣሊ ጀስት ንዑ ነስተኻኽል ለሰይ ተመስገን ንበል ኣዘይ እንደው ዘለ ኣብ መጨረሻ ከኣኒ እንተ ደኣ ምስጋና ንብዛሕ እንተ ደኣ ኮይና እቲ ምስጋና ባዕሉ እንዲ ናብ ሓጎስ ድወስደካ ኣብ መጨረሻ ዊጋደ ምንም ኣማራፂ የብለን ካልእ ዊጋደ ቢሃፊ ክሊር ማቲ ሕጉስ ንምዃን ከም ዝብለኩም ዘለኹ ካብ ምምሳል ድመፀ ሽግር ታያሎ መሲልኩም ሕጉስ ንምዃን ኤሮፓ ክትከይድ ኣለካ ሕጉስ ንምዃን ኣብ ፍቕራዊ ሂወት ኣትለካ ሕጉስ ንምዃን ዓመታዊ ካብ ወርሓዊ ትገብሮ ኣለካ ሕጉስ ንምዃን ናይ ሂወት ክፍልታትካ ክስተኻኸሉ ኣለዎም ኤቭሪ ንብሎ ነገራት ኣሎ ሶ እዞም ነገራት እዚኦም ዘይኮኑ ናትና ሓጎስ ሒዞም ሞ ድመፁ ሓጎስና እዩ ነዞም ነገራት እዚኦም ንፈጥሮ ክሊር ሓደ ሰብ ኣብዚ ኮይኑ ብሕጉስ እዩ እንተ ደኣ ብደስታ ትሱ ትገብር ክደለይ ነገራት ተግብር እንተ ደኣ ኮይኑ ኤሮፓ ምስ ከደ ኣሜሪካ ምስ ከደ ሽግራት ክመፅእ ይኽእል እዩ ግን ሕጉስ ናይ ምዃን መንፈስ ኣብ ውሽጢ ኣስሪፅዎ ስለ ደሎ ኣብኡ ምስ ከደ እውን ሓጎስ እዩ ነቶም ኣብርሎ ሽግራት ደትፈሉ ክሊር እንተደይ ኮይኑ ግን በቃ ኣነ ኤሮፓ ከይደ ጥራይ ሓጎስ ዘይትፈልጦ ዓዲ ብምንታይ ኢኻ ትፈልጦ ዓርክኻ ብድዕለካ እዩ ብምንታይ ኢኻ ትፈልጦ ኣብ ፌስቡክ ወፂ ፖስት ብድብል ደሎ ትፈልጦ ሰብ እዩ ክሊር ጋይስ you don't know how ኸይድካ ትፈልጦ ነገራት ይብልካ so we got to return ናብ ገዛ ርስና ተመሊስና ካብታ ደጋዊት ዓለም ደይኮነ ካብ ውሽጥና ደስታና ንድልዮ so ከብኸመይ ሕጉስ ክኾን ድኽእል ንብል ሰብ
كم زغلكم تنحكي دليتات كبزقبا فتشكا اسخا كتصرح تدلي نجر بزقبا ترديكا أو توعن ترى أخون كم منهم كاود عبها حقستهلو كلير ما دليت وش أو دليتات ما رأي سراسر النمبر أفتر الجوي تعلم مني نجارات ندري نجارات نسمع نجارات نسون لبنا خسراسر يوم كلير قبل بنا أنا بس لبنا نرأي مش هرمت لبنا دخيل أنا بقى بتعمل سيلنا خنصر عندنا راح نركب أما ترشان شو دستنا يشوف بتجي ما نوت دقاوي تعلم بعد سوانا so كم نتراجعنا we know where we are أبي كم زلنا فلتنا تخليت ستيب تايلنا لنا أبي كم تخيل مو سهل كلير سلازي مانت مسكالو سواد نخين مساسا دقورنا حدا نقدر تراهلي سفيه إجن we got a team كم زغلو كم تنحكي فلوس يمكن كلامنا انت يخون دليل ليتاتي انت ابي فرت دليل من يخون دليل كوفي نا you need to know ده حسب كان غير مقانو سلاديتر اتي نسخه تكون تدل اظن ديمك تحسب وقت كلامك ده حسب كان غير مقانو ايترفني ስለዚህ اظن ديمك احنا انا قراتنا حسب why don't you think بزعوا عبي حلمنا انت عبي حلمي من كخون يدلينا why don't you think بزعوا دين حسبنا متاي فهم دليتاتينا بزينا اورينا تفو كلير ስለዚህ we gotta ask እንታይ በቃ እንታይ ይኾን ደሊና ክንሓስብ ክንክላልና ኣበይ ክበፅሕ ደሊ መን ክኾን ይደሊ እንታይ ድሌታተይና ብዝግባእ እንተዳ ክንርድኦ ኪልና ዓብ ሕልሚ ከዓ እንተዳ ሃሊና ንጎተሲና ሕጂ ስቂና ሰባት ይኸዱ ስለደለው ይኮና ንኸይድ ደልና ሰባት ንስራሕ ይኸዱ ስለደለው ሰባት ንኤውሮፓ ንኣሜሪካ ይኸዱ ስለደለው ሰባት ዝኾነ ቢዝነስ ጅምሩ ስለደለው ይኮና ንጅምር ደልና ንምንታይ ዳ ንጅምር ደልና ሕጂ ምክንያቱ ድኾነ ንነብረሉ ዕላማ ስለደሓስና እዩ كجبر لنا نقول دخلنا نجار سلدلة سبناقو تسيكا حرب تايم لك نبي كم تخيل ينو مخنيات تستغى خلنا من قديها حيس كار لغا نبي كم تخيل وسين كار لغا كلير سو حدا خاب دجور حلم من ترى هذه دايركشن اللي تحزكا نافقو دوس فيسبوك ناب أب يوتيوب دو أب كارنا نجارات بيجي خانة غير تحلفون نسخ عن خطك أول النجاركا مانم أكتيفيست يكون كالناس كم زغ سامع قبلنا تنا هاي كالو سوات متيم كان نسمع يزور خانينا عب حلم دهالو دلو وسب ምናልባት ክልተ ሰለስተ ሰባት ክኽልከሎ ይኽእሉ ኾነን ግን ዕላማ ስለደሎ ክበፅሑ ኣለኒ ኢሉ ድሓዘ ቦታ ስለደሎ ነዞም ክልተ ሰለስተ ዝኽልከሎ ሰባት ደይኮነ ንተዓፀው ማዕፀ ደይኮነ ክኽፈተሉ ንዝደሊ ካልእ ማዕፀ ይድኩሕኩሕ ምክንያቱ እንታይ እዩ ክሕኩሕ ግን ኣበይ ዩኖ እዚ ተኮይኑ ኣበይ ከም ትኩሕኩሕ ትፈልጥ ኢኻ እንተዳ ሕልሚ ሃሊካ ድሌታትካ እንታይ ምዃኑን ብዝግባእ ትርዳእ ኢኻ ትረዳእና ንሓቀ ሰው ግን ኣብ እንዳ ጎረቤት እንዳካሕካሕካ ገዛ ካብትኻ ትፅበን ትረዳእኒኻ ግን ኣይኮኒ You got to check yourself. I'm not tired of work. I'm tired of having come to the house. Third كلا كمان clear. So نزين تاي ده بلو ترى الكوني تاي ده سمرون ترى الكوني حاب حلمنا كان يهده كندتي. كانوا ولا خمس خلاص لو ما أنت ده يسوستو. If you take this بقى أخذتها clear. degree كله خليسة diploma دو قلملتات دو process دو. أوروبا أخيكو أمريكا ريك خير خن process دقورن سب ده كلية خلفون ده حجزوا سب كسنة خلفون مثلا لهم anything تمرت ده كله كاخن ما نم كم زبلكم للأخ ده حجز كا ده كلية خلفوني أتزعمي power of العالم ترى هذه كن مش just إمنتي أنت ده أب إمنت بكا أنت ده إمنت كاتروس خصوصا كا حساب كات هذا جاي تعلم كي تكوتاترو أنت ده نخيت تكوتاترو أنت ده أجيب كيا كويش تخاخات السخات رينا جرات راي تتكبرن ጸሎት ካን ምስጋና ካን አውጥራይ ተስኖ እንተ ዳኹንካ ለማን ነው ጋይስ ካበምነት ልበለጽ ምንም ነገር የለም ማለት እምነት ጎቦራ ከንቀሳቀስ ደኸል ይባል ሐቀ ግሮፎ ጎቦም ከሰቃስሞ ጀስት ጅባና እንቀሳቀስ ፍልኩ ጅባና ነው ለለ ከይርከስ ከይጀስ በቃ ለሱ ወርኩ አምናስና ቢሊቭ ድቅየር ነገር ክሊር ጋይስ በቃ አነኮ እዚህ ልካት ድምድሞ ነገር ክሳብ ዘይኮነ ይሺ ዳይና ገርና ለማ አንተ ዳልኩም ካም መስሳል ወጪና ለምንታይ ነው መጻለ አብ ክሪኤሽን አይኮነ ስለዚህ ናብ መፍጣሪና እንመጽልና ስለዚህ ዓብ ሕልም ለኔ ካኻኒ እንተ አንጎን ምሸት ንዑት ረኾንካ እንተ አንጎን ምሸት ብዛዕቡ ጥራይ ተሓስብ እንተ ዳኾንካ እንተ አንጎን ምሸት ንዑት አበም ረኻ ተሰላስለ ኾንካ እምነትካ እንዳሓየለ ኸይድሞ አዘይ እንደው ዘደይ ነዛ አመነ ሰብ everything is possible clear በቃ ንሕና ለሊ ነገራት ንምንታይ ክሳብ ሕጂ ደይመጸ ብዝግባእ ስለ በቃ ተኣምነታ ውሽጥና ስለ ደይ ዘራና ያጥራ nothing else ካለ ነገር አይቆነ you know ማለት ራስኩም ገዛ ራስኩም ትፍትሽለኹም ጽቦ ጌርና ንረኸው ወይና እምነትና ከመይ ደረጃ አይደለ you know it clear so ናብ ገዛ ራስና ተበሪሽና ግን እምነትና ብዝግባእ ክንንከባኸው እንተራኺና ዋሕሲ ህይወትና ንሱ ይለኹን clear so ኣርባዕተ ኤክሰርሳይዝ ታይድ ባህል ከበው ከመይ ለማ ኣንቲ
assignment خبكم يربعة assignment مو so تقبرون يا خوي تقبرون اليوم بتعشى بازل سلامي حدش نقدر كرييت بمقبر حدش نقدر بمفتار امنتنا بمحيان زل على نحن ندري زل على درجة بمسح بولتي وتنغنبر زقبرنا خا أربعة ايديا خبكم ونحن كاب زقبان مسدن كلي ساعات تقدر دالنا زي حسبنا هنا نخون كلي رايت تبغى يركم صحافة ضد ثلاثة جزيرة وعشرة جزيرة لا we became what we think about نحن هذا حسبنا نقدر يدفون clear so نزا نقدر زي بحسب درجات رأي تردوا don't take it بحسب درجات emotionally نوصله بقى وشتنا يسرت أسلاس لو تبغى يركم نيجي وحتى أنا ده حسبنا نقدر كهون غل مغني أنت قبل كنت أنا من مسسان تايد متى أمور قاعدتوا يدبروا حجيكن كم من مسسان وتينا creating مقبارين أنا خيدلنا يكونه حد شيء وقت مفتاحنا أنا خيدلنا يكونه so we became what we think about نحن هذا زرعنا أنا قريب متى سلازي كنا ورن دللي هوت كنا حفصنا دللي مهرت عظمنا كنزرع خن كلامنا أما ترى كل سب نت حساس وتأتي نخون كلي حسابنا everything نحسب حسابنا وتأتي مخيار زي تربي so حسابنا نحن رانا قطع ترون بر نسوق قطع ترنا أي نفكر so بزن بلا أبزي كتير دلهم عالتاتي كابلو من نيو تجاوب ركساب next week وندا سلاسلكم وتفضل just think about that emotionally تردوا بقى بسمع درجة okay ده سكوي كقوم تقولين كده دستاك يسمعنا هوان دلو كلي جنزبيه بالكان سبيه بالكان بوثاي بالكان بجاي تليم كافون خري ما نمي بالكان جن حساوانا كا ما ندخل كل كايلن فريدوم أنا كان أتنت على كا شوية خاطفون سلزنا أتنت أنا بس قبان التقامل ده حسبنا أنا خنا دين دوب زده ترى لي أنا سخون ترى أخوي نخاني ندحني زوجتنا نقرأت عن قبركم كلامنا قريتنا خندربين كلامنا مغنيات تاي ده حسبنا أنا نخون أما جرشة سنيجي في نقول نقرأ بأموركم كم تقولون عملت نايسامي إكزامبل اللي لو ما أنت كم حياتكم حسب كم تقولون قريتنا مدرباي تصفر قرص ذكرت كم تقولون قريتنا مدرباي كلي سلزي أمورنا نيجي في نقول نقرأت نخي ورشوا على تاوان دفون دحريت كوجت نازف النقرات بس قبّا أنا رأي ما نعم كاني تايم قبّا مو قارين كلي قد قدام أنت يقولني ردي في نعم ما قال اشتغل حسب تمتي حاجة إيش ولا قولني كلي ما لازم جست إيش بلو مساري هي حسب مساري هنا قلنا أنا يتعوتنا كيف نقول تنقل كلامنا بس عشان إحنا توابنا حسب وتأمر نخون فترة لهم بس سمعت كامس حدا حسب ترى كنا راخب كينا مستسمعت مستحسب بس قبّا أنت ترى حدنا تفتيرنا عم ترشح أمنتنا نحن ندري نقر كل داي وانت لازم جست نيجي نقرأ ترى هني ندورسنا ندربيه so بسالسة كاني بكا نجزار سلان تاي نقد دام سيلكم please إذا ترى تتغيرنا هون عبي لو تخمتي جست نجزار سنا أول تاون نقول نقرأ ترى نقطع حسب بكا بحيل نقد دا so خمس لكم نقول أمرنا أنا نمس كمسارحي دا توعيبنا عقل قالينا إذا أمر عقل قل تقول كونه يكونه حسب ما قل قالينا خنا بكا خقل قلنا إذا تفتيرنا بقى أنا قلقله بمنهم تعمرن هاي تفترنا كلير سلازم نزل قلقلنا حساب جن بقى أقلقل تخينا غير فور استغفر عليه سوات وسيدة وخمس غلوكم تنحكم مستارق قوي تعلم داتا مساسنا وايد بالحسابنا حاسم ترى هاينا غير روف نحن قريتنا ندربيهم نفسنا خان تايل قد دا أو أنت هنا قرأت راي فزلنا تنقبر حق زنا خاني مسجانا مسجانا المدرس كلير جسنا مسجنا النقرات ما عالتا هنا سحاب نمسكنا لهم نقرات جس everything كل نقرات نمسكنا لهم مريدة له وهي طفلتنا نادى عم برافتهم شجرات نفتح أنت خلت سلسلة شجر تفترة غينا ما عاد برختي له شجيزي سلدي بنا لحن كتم برختاتنا بعرفهم تم بغير فم تبزو ما مسكنا لهم بزح قبل حاسبين يريزيا سلدي بقى أجددوا أنا جزار شغل ما أنت نيجي نقرات نقطة حاسب كنت أجددها بقى سكوا يتشجع بغم يا خات أجددها أبحجي أبزق الله بزم سنة خلص أنا بيدا خير كرم حمش عمت اللي ولا سبت زبده تقددوا كي خلها نجزار شغل أنا حمش تعمت من ساوك يا خلها لحركة أوزقين خاسبك زعبة حمش عمتات ندحري تملي شو دفت أريوت كحاسب كجمر كله ده حاسبك يا أخي تبحنوا بو تخوض كرير قاعد يصير ذي بقى حمش عمتات يغرد تريكان عشرة عمتي لخوان والد ترى لا ثلاثين فليس جست نعوك تايدو بالانو دخان والو كم زين مقبار نيجاتيف بوزيتيف نقولتي دخان والو نيجاتيف نقطة حاسب ولا دخان ميلو سلازي هجيك انت نيجاتيف قاعدة عمله نويح عمتات تمساسل كانوا سوسل دخانة نيجاتيف يدعب لك سند حريت كم تقينا أنا عمر بقى أنا عمرنا نجزار سنة نجدد دارنا حمش عمت نخت مدرس لا نجزار سنة خان نجدد عب حج ساعات
ኮይና ኔጌቲቭ ነገራት ንኸይና ሓስብ ፖዚቲቭ ነገራት ጥራይ ንኸና ሓስብ ንኸነገዳ ሓይሊ ኣለና 5 ዓመት ክንምለስኮ ሓይሊ ተዋሂብና ኣሎ clear guys so just ፖዚቲቭ ነገራት ጥራይ حساب ماتك سو أما جرسا حضر الله كل نجار كان تكبروا نجارنا نزخم لكم جناح بنجار everything كل بيوتنا نقسمه نجارات تمرت زي كل اللي نار لط أبوي اللي نار له كل تمرت خاني نبت أبوي دغير ما حاسين ترى الكون خدت تكبرون ترى زي ميركاي سفلتت حساب كوين تراي ترى تحسوا تراي ترى أخوك جن emotionally نتحسب تتفكرون دست بلا كان ترى أخوين ما حالته خاني نعوك كتتكبر ترى توسن كون كاجن تكبرات كم جرسا بوم بزوج نجارات يزوم كم وجه تحسنا لنا سلسلة ميكي تكبر أو نقول every كل نجاراتنا حسابنا حساب كوين نغير تعرف نفتكبر نوعله أفتكبر كانوا يعلن ترى أخينا خاني أما ترشام تدلنا نجار كراكينا مات كابلو مجن بقى نجزارسنا positive number negative نجارات نغير تحسب بقى نجدد أنا سلا سامع حتى ترى إذا أنت أجركم يقول تطالع شيء بدي وكرات يبلغكم للأخ negative حسابكم تشغلوا قلتيفنا أنا وجود أنت أخينا بوستيف حساب كانت تكون ترى أخوينا 3 معالات ترى فتنوا من 3 معالات من 3 معالات من بزقبان فتنوا أما ترى هذا حسبني أنا قر مخانو خم دي تعرف كندرينا لو ما أنت جنكو كندرينا وقع أنت نقدر ترى هلا ده حسبني أنا قر مخانا كسب زي تعرف نجزارسنا نيجاتيف ديكوت بوستيف نخت حسب بك أنا قد ده challenge نقبر أنا نجزارسنا نيجاتيف كوت ركوا just نقول موجود علو كوين لنا ما تأكله جن نحسب وينا مخونا مجرش أسلزي بزعوا شجراتنا عند حسبنا شجراتنا بمن تعمر يفتح له بزعوا بقى شجر كاب زم تخلو من قدي تمساسيل كا شجر كاب زم تخلو من قدي شجر كايت فتحنا قال بس نبغى زارسنا تمريشنا خا تاي نقول مفتحنا لنا clear guys ما اتحاد مفتاح انت اخو نخلي ديك تفلت تخلي خا مفتاحي you don't know حدا خا مفتاحي هذا كنت صلوتن مسغانا كان ناي كل نغرات مفتاحي حساب كان غير ما كخل نغرا يكون تدليم نغرات اقدم كان صلوت مغبار بقى نعم مسغان جست خال نغر كيكون حساب كان غير نايزر اذا حساب انت غير كان توتالي تتدلي نغر محفظك زي تعرفي ما كلير سو شجيرات نارنا لو ما انت تحزن لو قاعد نغر من مسسالنا فرحنا ويك دفرت سينا يكون كابزم مسال زوتي لكن جزارسنا خنكون انت نجزارسنا كم زلكم لنفو بوزيتيف نغرات انت حسبنا انت قدينا ግን አመጨረሻ ፈጣሪ ወሐስና ነው ማለት ክሊር let's go انا نيجي على هاي ملاني كم مسسال موتا جزارسي ممغان تزحش هيوت بمركب ببركة بدستا بسلام استمرا هيوت نمبر تلالي له جميرين له let's go great thank you guys thank you زتفلاليو نهيوتنا عاوت المستيرات كمون طبات نمقماس ابز channel زي سبسكرايب غيرو كل غزي كمزا عينه طقمت فيديوهات كنا تخلنا مكان كبت حكم دما نتانا يدول ملكت تنكفى بدوال